Benazir income support programme distributor centre عدم سہولیات کے باعث خواتین صارفین کے لیے دردسر بن گیا ہے۔ سینٹر قبرستان کے قریب ویران مقام پر قائم کیا گیا ہے، جہاں نہ واش روم ہے اور نہ پینے کی پانی کی سہولت موجود ہے۔ کرا افی غریب ای ءِ، داسہ پیسہ غاک ملیپسہ، شام تما نن ولدا ہرا ٹائما کانہ، پدا اراٹی سر مرینہ۔ اینگان دا ارا دے مسہ دے کانہ برینہ، کرا پر کرسا ننے ملیپننگ ءِ پیسہ ہم۔ پیسہ انت اسے کہ ملیپک؟ تو ہنداڑے رش ءِ، بھازی رش کش ءِ۔ رحم دے انت اس کہ مرے۔ مریرہ داڑے ذلیل مریرہ، شار والا آٹومیٹک ہلیرہ کارہ۔ ہندا بنا دہن سمجھکہ کہ فنگر آتے ہلکنے، داسکان ننے پیسہ ملنگ ٹی if. پیسہ غاک بینک ٹی تخوکو، فنگر ہلیک داڑے، اودے سمجھ مرے تو باقاعدہ پیسہ برے گڑا فنگر ءِ ہلے۔ نن چنکا چنا والا ذلیل مسننک داڑے۔ چنکا چنا معصوم آک خوارو، دے آن دے درست پیسہ داسکان ملنگ ٹی if. سہب ئنا 7 بجہ نا بندغ آک تولوکن، دے اسکان پیسہ ملنگ ٹی افک۔ تولفک تولفکک، پیسہ برنگ ٹی افک، پائے بینک ٹی۔ نمبر وائز آ کرے ملک بندغ آتے پیسہ، بقی ہرا مر ئنا او تولوکو دے آن دے درست خوارو۔ اونے بھائی ننا میسج آک بریرہ، ایکا داڑے موبائل آتیا میسج آک ننا بریرہ، ولدا داڑے برینہ پائے اور لگپک، ولدا دچا پائے امرے پیسہ افک، دچا انتے ہندا نظام اٹ۔ نن تولنہ دے آن دے درست ذلیل مرینہ۔ ہراکہ سفارشی اودے ملک بقا ایلو خن خوش کہ خوش کہ شام اسکا ہچ مفک اگہ۔ اینو نا فنگر والا پگہ بر ایلو دے بر داڑ ذلیلی اٹ۔ نن تو تقریباً دا ٹائما مسہ ڈیوائس کاریم کننگ ٹی ءُ۔ ہر ڈیوائس تقریباً 150، 200 کشنگ ٹی ءِ۔ سر نن کوشش کرین پین دونو جاگہ ننے ملتو، مالو اسکہ اسٹیڈیم چونکہ دا واری کو ہندا اسپورٹس والاک ننے تتوس تے۔ تو مجبوراً داڑے نن ہندادے کاریم کننگ ٹی اُن۔ داسہ تو ہندا نیاڑیک مخلوق ہندادے کل مچ ءُ، داڑے دونو ہچو شکایت متنے، دونو کٹوتی کتنو۔ ہاں، پیشن نا ہندنو بریک مخلوق شاید ہتیک تا او تینا انت it aloe کرفک بسنو، بھاز ہندنو شکایت بسنے کہ ڈاٹسن آتے ٹی ایسنو تا یا پین when آتے ٹی ایسنو تا، تینا ہمو کرا نا یا پین حساب اٹ کٹ کرینو یا تا۔ ہاں، اوڑے اگر ننا پن ئنا پتو جتا گڑاس برابر ہچو دونو کٹوتی۔ نیٹ ورک کے مسائل اور صارفین کی زیادہ رش سے دور دراز کے علاقوں سے آنے والی غریب خواتین صبح سے شام تک خوار و ذلیل رہنے کے بعد خالی ہاتھ لوٹ کر جاتے ہیں۔ سینٹر میں ضروری سہولیات کی فراہمی اور ڈیوائسز میں اضافے کی ضرورت ہے۔ کیمرہ مین نثار لہڑی کے ہمراہ فیض درانی، وش نیوز، مستونگ۔